دوستو اسلام عليڪم حق موجود جي سنڌ اميد ته توهين سڀ خوش هوندا هڪڙو ماڻهو هو هڪڙي چونڪ تي بيهي اعلان ڪيائين ته مون کي ٽي ماڻهو کپائڻا آهن ڪو وٺندو اتي بيٺلن هجوم پڇيس ته هنن جي رقم گهڻي آهي چيائين هڪڙي جي سئو ٻئي جي 50 ٻئي جي 10 رپيا وٺندڙن چيس ته هڪڙي چيس ته مون کي ڏهين وارو کپندو آهي. چيس سائين مون کپائيندس ٽئي گڏ. هنن چيس ٽئي گڏ کپائيندس ته ڀلا هنن جون جيڪي خاصيتون آهن اهي ڪهڙيون آهن؟ جيڪڏهن هڪڙو ماڻهو ته ساڳا ئي ماڻهو آهن هڪڙي جو سئو ٻئي جو 50 ٻئي جو 10 اهو ڪيئن؟ چيس سائين سئو واري کي توهان جيڪو به ڪم چوندؤ نه اهو سوايو ڪري ايندو. جيترو چوندؤس انهي کان سوايو. 50 واري کي جيترو چوندو اوترو ڪندو ۽ ڏهين واري کي جڏهن ڪم چوندو ته پوء خبر پوندي. هڪڙي همراهه هن کان سئو ۾ ٽئي همراهه ورتا، وٺي هن اتي گهر وڃي جڳهه تي ويٺو ۽ هڪڙي کي چيائين ته يار زمين ۾ آئون پاڻي ڇڏي آيو آهيان انهيء مالڪي ته ڪر، وڃي ڪو ٻاري ۾ لاهي آيو آهيان اهو بند ڪر. هو جو ويو ته هڪڙو ٻارو ڀرايائين زمين جو، ٻيو به، ٽيون به ۽ ٻن ۾ وري پاڻي ٺاهي آيو ته جيئن رات جو پاڻي اچي ته اها به ڀرجي. مالڪ صبح جو ويو وڃي ڏسي آيو ته وه واه يار هن کي مان جيترو ڪم چيو هو انهي کان سوايو ڪري آيو، ڇو جو هن به چيو هوس ته جيترو چوندس انهي کان سوايو ڪري ايندو. ٻيو آيو 50 واري کي چيائين ڀائي سامهون هن ۾ بوتل ۾ پيو اٿئي تيل هتون ته شيشي ڀري ڏي. هن ڏسي چيس ته ادا آيون بوتل ۾ معنيٰ اهي جيڪا سامهون پيا آهن اهي تيل جي شيشي ڀري ڏيان؟ چي ها. هو ويو جو ته ان بوتل کي اونڌو ڪري ڍڪ لاهي ٽيبل تي اونڌو ڪري شيشي ڀري موٽي اچي چي سائين هي تيل. ته هن چيس ڀاء اهو تيل وهي ويو هو گيالي سڄي هاري ڇڏي ان کي ته بند ڪر. چي سائين اهو به تو چيو هو ڇا؟ انهيء معنيٰ آهي ته هن کي توهان جيترو چوندؤ اهو ڪندو. باقي ڏهين وارو ويٺو هو ڪنڊ ۾ نه ته رات جو ٽائيم هو ته ڏهين واري کي چيائين، اوائي بلب ته وساء. اکين کي ٿو وٺي ته ڏهين واري چيو، سائين بس رلي بوٿ کي ويڙهي سمجهه، سمهي پئو ائين سمجهه ته بلب وسي ويو. هن ائين ڪري ڏسي چيو ته ڀلا هي ٻاهر گجگوڙ ٿي هلي، ڏس ٻاهر مينهن ته نه ٿو وسي. ڏهين واري چيو، سائين اهو پريون ٻلي دروازي کان اچي ئي ٿي ني کي هٿ هڻي ڏس، جي سڪل آهي ته ڪونه ٿو وسي، جي آلي آهي ته پوء وسندو هوندو. اها ايتري ڳالهه هئي هڪ لطيفو. لطيفو اها ته همراهه هڪڙو معصوم ٻار درياهه ۾ ڪري پيو نه اهو ٻڏي پيو. دانهون ٿيون ته ٻار ٿو ٻڏي ٻار هجوم جيئن نوجوانن جو بيٺو انهن مان هڪڙي نوجوان ڀل ڏنو درياهه ۾. درياهه ۾ ڀل ڏني ڀڳو هن کي ٿڙي ڦٿڙي ڇڪي ٻاهر ڪڍي آيو. ڪڍي جڏهن آيو ته ماڻهو جيڪي بيٺا انهن چيو يار هي ته انعام لائق آهي. هن کي هڪڙي سڏ ڪري چيو هيڏي آ هيڏي ڀاء انعام وٺ. تون معنيٰ همراهه نوجوان بچايو آهي معصوم ٻار. ته هن چيو انعام کي ڇڏيو پير توهان مون کي اهو ٻڌايو توهان مون گڏهه جي پٽ مون کي ڌڪو ڪهڙي ڏنو جو مان اڃي درياهه ۾ ڪريو آهيان. حق موجود جيئي سنڌ.